بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفو PLC زيليو. عندنا هنايا AC 220 فولت يعني 220 فولت. هنايا عندنا النوتر N غيمشي هنايا، ومن هنا النوتر غيجي A2 ديال الكونتاكتور الأول، الكونتاكتور الثاني والكونتاكتور الثالث والفويون الحمراء، وغيمشي النوتر لاسوند هاي فاز. غيمشي كابتور دو فان كورس يعني كابتور زر ليميت سويتش، كابتور فان كورس غيمشي لبي يعني بي هي الفاز. هاي من هنايا غيجي هو الفاز، غيجي الاون يعني زر التشغيل الرقم 11، ثم الى زر التوقيف اوف، ثم الى 12، ثم الى الليميت سويتش يعني فاند كورس ليس اس ليميت سويتش يعني فاند كورس الاول رقم 13، ثم الى LS 2 يعني ليميت سويتش الثاني فاند كورس الثاني 13، ثم هنا ليميت سويتش الثالث يعني في 14، والليميت سويتش 14 يعني كونت ريزيت. يعني عندنا هنايا ليميت سويتش الاول هو جا هنايا على هكا، هو في هذه الاولى وهذه المسدوده يعني فاند كورس 13 ليميت اس LS 2 يعني ليميت سويتش الثاني جا هو جا الرقم 14. من هنا عاوتاني الفاز يعني الفاز غيمشي لهاد هذا هنايا هاد البلاصة هادي، ومن هنا غيمشي لهادي وغيجي لهنا، هذا المدخل غيجي لهنايا غيجي لهنايا كي واحد غتجي الA1 ديال الكونتاكتور الأول، كي دو كي جوج غتمشي كونتاكتور A2 A1 ديال الكونتاكتور الثاني، كي 3 كونتاكتور A1 ديال الكونتاكتور الثالث، كي 4 غتمشي اللامب يعني اللامبة يعني الفويون روج، كي 5 ستذهب إلى لاسوند. هانتوما لاحظوا دابا كيفاش هاد الشيما هادي، لاحظوا شحال من كونتاكتور عندنا من ناحية هاديك العلامة. عندنا 3 كونتاكتورات، وعندنا لامب حمراء العلامة ديالها، عندنا لاسوند راه صحاب التبريد غيعرفوه. شحال عندنا من فاند كورس، عندنا LS 1 و LS 2 يعني جوج فاند كورس، وعندنا بوطون مارش وبوطون اري اون اوف، وعندنا بوطون ديال الليميت سويتش يعني كابتور دو فاند كورس MCP. غنعاود عاوتاني دابا من الاول. عندنا ليليمونطاسيون التغذية ب 220 فولت، عندنا النوتر غيمشي الان، ومن هنا غيمشي A2 الكونتاكتور الاول، A2 الكونتاكتور الثاني، A2 الكونتاكتور الثالث، الفويون اللامب يعني اللامبة الحمراء، ثم لاسوند. الفاز 220 فولت سيذهب إلى الكابتور دو فاند كورس يعني زر الليميت سويتش، زر ليميت سويتش كابتور دو فاند كورس، ثم سيذهب إلى بي. من هنا الفاز سيذهب إلى اون يعني زر التشغيل إلى 11، ثم إلى اوف زر التوقيف
12 ثم إلى ليميت سويتش يعني فان كورس الأول اللي هو هذا LS1 رقم 13 ثم إلى LS2 يعني ليميت سويتش رقم 2 فان دو كورس كورنت ريزت سيذهب إلى رقم 14. يعني عندنا فان كورس هنا وفان كورس هنا. ثم من هنا من هذا الفاز هذا فاز يعني سيذهب هذا الفاز إلى المدخل كي 1 ثم إلى المدخل كي 2 ثم إلى المدخل كي 3 ثم إلى المدخل كي 4 ثم إلى المدخل كي 5 ثم مخرج هذا كي 1 سيذهب إلى A1 ديال الكونتاكتور الأول ثم مخرج ديال كي 2 سيذهب إلى A1 ديال الكونتاكتور ثم المخرج ديال كاتروا يذهب إلى A1 ديال الكونتاكتور الثالث ثم المخرج كأربعة سيذهب إلى الفويون يعني اللمبة الحمراء يعني اللمبة الحمراء ثم كخمسة سيذهب إلى مخرج كخمسة سيذهب إلى لاسونت. نخليكم تشوفوا هذا الشيما كيفاش دايره. يعني عندنا ثلاثة كونتاكتورات، عندنا لاسونت، عندنا لامبا، عندنا زر التوقيف والتشغيل اون اوف، ثم ليميت سويتش يعني فاند كورس الاول والليميت سويتش دو فاند كورس. عندنا جوج فاند كورس، عندنا ام سي بي يعني زر تشغيل الليميت سويتش يعني زر الليميت سويتش كابتور دو فاند كورس. زر limit switch يعني زر capture fin switch. Voici un schéma de PLC Zilio dans l'automate. Ici nous avons l'alimentation AC de 120 volts. Ici nous avons le neutre va sur N, ensuite il va sur le neutre sur A2 du premier contacteur, A2 du deuxième contacteur, A2 du troisième contacteur. Ensuite il va sur la lampe, le voyant X2 du voyant. Donc, ensuite il va sur le neutre sur la sonde. Le phase va rentrer dans le capteur fin de course et va sur P, ça veut dire le phase. Ensuite il va sur on, bouton marche. Ensuite il va sur off et sur le 12, le bouton arrêt. Ensuite sur le premier fin de course, LC1, limit switch 1, 13, sur les 13, en fin de course sur les 13. Le deuxième fin de course, ST2, limit switch 2, ça veut dire le fin de course 2 va sur le 14. Current reset. Ensuite, de ce même phase va le deuxième de ce même phase qui va sur P, qui va sur alimentation, elle va sur l'entrée de K1 et l'entrée de K2, Q2 et l'entrée sur Q3 et l'entrée sur Q4 et l'entrée sur Q5. Ensuite la sortie du Q1 va sur A11 des contacts, premier contacteur. La sortie de K2 sur le A1 de deuxième contacteur. Ensuite la sortie de K3 va sur Q3 vers le troisième contacteur et la sortie du Q4 vers le voyant rouge, lampe, et la sortie du Q5 sur la sonde. La sonde, les hommes du frigoriste vont savoir qu'est-ce que c'est la sonde. Donc غنخليكم بهذا الشيما هذه
يعني هاد يعني مفهومة هاد زيريو ام سي بي هو كابتور دو فان كورس يعني زر فان كورس. اون يعني زر تشغيل 11 اوف 12 زر التوقيف. ال اس 1 ليميت سويتش 1 يعني 13 هو فان كورس. ال اس 2 ليميت سويتش 2 يعني رقم 14 يعني فان كورس الثاني. current counts reset 4TP1 le premier contacteur, MTR le deuxième contacteur, 4TP2 le troisième contacteur. Et les LP lampe, ça veut dire voyant rouge. Sonde, la sonde. La 220 AC 220 volts, l'alimentation. Donc voilà le PLC 0. مفهوم دابا هذا دونك هذا هو PLC كيفاش كنبرونشيه. والسلام عليكم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis. Et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد مزيان دابا. خصك تقرب. دابا كنت ستيفن سيجل ياك. والله صافي.